جنرال 14 سال دا قیدی مقام جلے رائے بیٹھا ہوئے جڑیا دی ایا علی دکھ قبر تائی نہیں بھلنا جڑا تخت بیٹھے اس میں نسبو کر کے بھلایا میں صدقے ہو جاؤں دی علی دی توڑے وین قبول کرن بھئی سالا اپنے گامش کا دینے روے بی بی تڑپ کے پیا دی آلی دکھ قبر تا نہیں بھلنا جڑے ولی نہ میں نو مارے ہے میرا حسین روندا رہے سارے ہے شامل ہو جاؤ نا جن محمد دید زخمی فاسد آرمان ہے تسی سارے ہے شامل ہو جاؤ زندگی نہ پتا کوئی نہیں ہو سکتے میری یا تیرے وچ کسی دی آخری مجلس ہوئے روایت نہیں پڑھیا حدیث پڑھیا اللہ دے پاک نبی فرمایا مسلمانوں اگر او اللہ تو اندھی دے وے تے تو اندھی دنا فاطمہ رکھے تے سید وین کر کے پیا دے وقت ساری زندگی اس دین و جھڑک نہ دے وی سیدہ دے ساری زندگی دین و مارے نہیں اللہ وین قبول کرنے بھائی کیا بات جو سننے بھائی سندالیت تیرے ماتم نہیں قسمیں ہو سکتے میں اگا پڑھن دی لوڑی نہ پوے آج تے سوڑا پہ وست ہے نبی اندر سردار محمد آج مسلمان نہیں بھائی آب صاحب سوڑا روزہ بڑھائے اللہ دے پاک نبی دا مگر کدھی سوچی ہے اس رسول دا دل کیا چاند ہے جنا ماتم کرنا میں نے تھی سندھ دکھائی بات ہویا کیا ہے